اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو. اڄ اوڻويهين جولاء 2025 جو ڏينهن آهي. اڄ اسان جو موضوع آهي ڳوٺ خير محمد آريجا جا جڳهون ٺاهيندڙ ڪاريگر. انور علي کوکر، اياز علي آريجو، اصغر علي آريجو، احمد علي ميراڻي، انعام علي سومرو، الاهي بخش چنو، اياز علي مڱريو، الله رکيو آريجو عرف حاجي آريجو، اشفاق علي مڱريو، بخت علي آريجو، بلاول علي ڀٽي، ٻڍل ڪوري، تاج محمد آريجو، پپن علي ڪوري، پپن علي مڱريو، جانب علي ڀٽي، خير محمد چنو عرف سگهڙ، خادم حسين آريجو، ذاڪر حسين آريجو، رابيل علي مڱريو، روشن علي مڱريو پٽ نازل، روشن علي مڱريو وڏو، روشن علي مڱريو ننڍو، رفيق احمد آريجو ميلائي، سراج احمد ترڪ پنجابي، سانول علي ترڪ پنجابي، شمن علي سومرو، شعيب علي ڪلهوڙو، شهزادو آريجو شانگاڻي، عاشق حسين آريجو شانگاڻي، عاشق حسين آريجو ڌوتر، عامر علي سومرو، ضمير حسين آريجو عرف سنو ملائي، عبدالهادي آريجو عرف گل آريجو، علي ڏنو آريجو، عبدالله آريجو، عامر علي مڱريو، عبدالنبي مڱريو، غلام مرتضيٰ آريجو عرف وڏو، غلام حيدر آريجو، غلام مصطفيٰ آريجو، غلام رسول ڪنڀر، غلام سرور مڱريو، غلام حيدر مڱريو، فدا حسين آريجو، ڪراڙو مڱريو، گدا حسين آريجو، گل محمد مڱريو، محمد حسن آريجو، مولا بخش آريجو، محمد جمن شيخ، محمد اسحاق ڌوڪي، محمد شفيق آريجو، ميلائي، محمد عتيق آريجو، ميلائي، محمد سليمان آريجو عرف سنو ڌوتر، محمد اسلم ترڪ، پنجابي، محمد موسيٰ ڪوري، محمد لائق مڱريو، ملا شيخ، نور محمد آريجو، شانگاڻي، نثار علي ڪوري، نويد علي ميراڻي، نشاد علي آريجو، ٻڪرار، نعمت الله آريجو، وزير علي آريجو، ميلائي، وزير علي مڱريو. جزاڪ الله.